ڀڄ ڀڄ چاچا ڀڄ ڀڄ. السلام عليڪم دوستو آئون آهيان توهان جو ميزبان نثار علي توهان ڏسي رهيا آهيو سچل ٽي وي هن وقت اسين موجود آهيون ميلي درگاهه گاجي شاهه تي ۽ هڪ اهڙي هنڌ تي جتي چون ٿا ته ڏاچي جو جيڪو آهي سو قبر آهي سو هتي ماڻهو ان جو طواف ڪن پيا ۽ ست ڦيرا ٿا ڏين سو اچو ته هنن سان گفتگو ڪيون هنن جو ڇا چوڻ آهي. گاجن سرڪار جي پنهنجي ٽيم جو هيء ڏاچي آ. ڪوئي به ڪنهن جي به تمنا آهي دل جو بهتر رب ٿو ڄاڻي ڪوئي به تمنا ڪري ڦيريون ڏيندو ست بر ساهه بند ڪري انهي ۾ ساهه کڻڻو ڪونهي آهي اونهي سڄو ڪم پنهنجي عقيدي اندر جو پنهنجي عقيدي اندر سان دل سان ساهه بند ڪري ست ڦيرا ڏيندو انهي جو رب پاڪ اور ڏاچي جو ٻول اهو آ گاجن جو ته انهي جا تمنا پورا ٿيندا. ملاحظه. جي جي دوستو هن کي ست ڦيرا ٿا ڏين. سوچڻ جهڙي ڳالهه آهي ته رش ڪيڏي آهي هتي. زبردست رش آ وڏي رش آ. پاڻي بوتل پاڻي بوتل. هي سائين چون ٿا هتي جيڪو باس باسيندي اهو پورو ٿي ويندو پر ست يار هتي پورو ٿيندو آهي پر هتي پابندي لڳائي ويٺا آهن پوليس وارا ڪون ٿا ڇڏين پابندي لڳائي ويٺا آهن هي هر ڪنهن جو من من ۾ جيڪو آهي باس باسيندو هتان ڪندو آهي هر ڪنهن جو پورو ٿيندو آهي پر هتان ڪون ٿا ڇڏين پابندي لڳائي ويٺا آهن سڄو عوام ڏسي پيو. پابندي ڪونهي مقصد آهي. هي مقصد آهي جيڪو سوال هو ڪندو ان جي اميد پوري ٿي ويندي. ها ست ڦيرا ڏي ساهه بند ڪري پنهنجو ها ساهه کڻي نه ان جي دل جي اميد پوري ٿيندي. گاجن سرڪار ها. گاجن سرڪار جي پنهنجي ٽيم جو هيء ڏاچي آ. ڪوئي به ڪنهن جي به تمنا آهي دل جو بهتر رب ٿو ڄاڻي ڪوئي به تمنا ڪري ڦيريون ڏيندو ست بر ساهه بند ڪري انهي ۾ ساهه کڻڻو ڪونهي آهي اونهي سڄو ڪم پنهنجي عقيدي اندر جو پنهنجي عقيدي اندر سان دل سان ساهه بند ڪري ست ڦيرا ڏيندو انهي جو رب پاڪ اور ڏاچي جو ٻول اهو آ گاجن جو ته انهي جا تمنا پورا ٿيندا. ملاحظه. ڀڄ ڀڄ چاچا ڀڄ ڀڄ.